السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ، میں جاوید بغلانی تے میرا ݙیہدے پئے ہو یوٹیوب چینل۔ سارے دوستاں کوں اڄ خیر نال سویرے عید ہے، عید مبارکاں ہوون۔ اڄ تاں ویسے روزہ ہے، ساکوں وی روزہ ہے تے ہر بندہ کوں روزہ ہے۔ تے اساں کہ کل ہو سڳدے ساکوں ٹائم نہ ملے وی ولاگ بݨاوݨ دا، کیونکہ عیداں ملݨن رشتہ داراں کوں، دوستاں احباباں کوں، ساریاں کوں۔ تے ات واسطے اساں کہ عید دی مبارکی اساں پہلے دوستاں کوں ݙیوں چا۔ انشاءاللہ اساں عید دا سوٹ اڄ ہی پا ٻیٹھے ہیں، کیونکہ ماہ رمضان اچ ثواب وی تھیندے، ات واسطے اساں اڄ پا ݙتے سوٹ۔ تے سارے میرے دوستیں ݙیکھݨ آلیاں کوں جاوید بغلانی دا سلام تھی ڳیا۔ درے درے مبارکاں ہونا ہے عید دیاں، درے درے سوٹیں مبارکاں ہونا ہے۔ نال اپݨے محلے آلیں دا، غریبیں دا دھیان کریسو۔ کہیں غریب عید نہیں۔ تاں دوستو، جیڑھے غریب ہن تہاݙے محلے آلے، جیکوں فرق ہے نہیں، انہاں دا ہی خیال رکھائے، انہاں دی عید دا، انہاں دے کپڑیاں دا، انہاں دی ہر شے دا۔ جتنی توفیق تھی سڳے خیال کیتا کرو۔ اساں تاں وی غریب ہیں، جتنی ساݙے کے تھی آنے اساں کرنے ہیں، کیونکہ نیکی ݙسیندی نہیں، اساں نسے ݙس سڳدے۔ اتنی اساں آکھ سڳدے ہیں ساریاں دوستاں کوں اپݨے جتنی تھی سڳے محلے آلے نال، علاقے آلے نال، سارے نال تعاون کرائے، بھکے تسے دا پچائے، سارا کجھ کرائے۔ اساں وی بھکے تسے دا ضرور پچھسوں انشاءاللہ۔ تے اپݨے فلسطینیاں واسطے ساکوں ٻہوں ہمدردی ہے، ٻہوں ہی ہمدردی ہے، انہاں نال زیادتیاں تھیندیاں پن، ٻہوں ساکوں ہمدردی ہے۔ بس کیا کروں، ہݨ عید تاں مناوݨی ہے، آ ڳئی ہے خیر دی۔ تے انشاءاللہ عید توں بعد اللہ دے حکم نال مزید اساں فلسطینیاں دے نال ہی محبتاں ونڈیسوں اللہ دے حکم نال۔ انشاءاللہ۔ تے فلسطینیاں ساݙے مسلماناں کوں وی عید مبارک ہووے، جیڑھے شودے مشکل اچ ہن، اللہ انہاں دی مشکل آسان کرے، اللہ پاک انہاں کوں ظالماں دے ظلم کنے بچاوے۔ سویرے عید ہے، وݙا ݙینہوار خدا دا ہے، انشاءاللہ مسجد اچ جتھاں اساں جمعہ عید پڑھدے ہیں، تاں جیڑھے علماء ہن ساݙی جاہ دے، او دعائیں منگدن فلسطینیاں واسطے، کشمیریاں واسطے، درے درے۔ اساں وی انشاءاللہ کل عید دے ݙینہوار دعا منگسوں اپݨے مسلماناں واسطے، مسجد اقصیٰ واسطے۔ ضرور اللہ دے حکم نال تساں وی سارے دوست اپݨا جیلے عید نماز تے ونڄو، دعا کرائے اپݨے مسلمان جیڑھے شودے مشکل اچ ہن، انہاں دے بھرپور دعائیں ݙیوائے، اساں وی ݙیسوں۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد، سارے دوستاں کوں عید مبارک۔